لېكسىيىمىزنىڭ داۋامى تەلەپلىرى، تەيۋەننىڭ ھەربىي قورال-ياراغ سېتىپ ئېلىش توغرىسىدا تەلەپلىرى. ھەمدە تەيۋەننىڭ ياردىمى بولىدىغان، تەيۋەنگە ياردىمى بولىدىغان ئۆز-ئۆزى كېمە ياسايدىغان تۈرلەرگە كېرەك بولغان سودا كىنىشكىسى بىلەن تەمىنلەشنى دەرھال ئىشقا ئاشۇرۇش كېرەك. ھەربىي قورال-ياراغلار توغرىسىدا قارار تەيۋەننىڭ ئىستراتېگىيەلىك ئېھتىياجىغا ئاساسلانغان ھالدا مۇداپىئەنى ئاساس قىلىپ، بېيجىڭ ئىشتىن بۇرۇن بىلىۋالماسلىقى كېرەك. ئەمەلىيەت رايون بىخەتەرلىكى توغرىسىدا بەرگەن ۋەدىلەرگە سېلىشتۇرغاندا، ئامېرىكا جۇڭگو دىپلوماتىك ئالاقىلىرىدىن تېخىمۇ مۇھىم ئىكەنلىكى ئىسپاتلاندى. ئەمەلىيەت يۇقىرىقى ئالاقىلاردىن تېخىمۇ مۇھىم ئىكەنلىكى ئىسپاتلاندى. بەشىنچى، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ئىككى تەرەپنىڭ مۇداپىئە ۋە بىخەتەرلىك مۇناسىۋىتى تەرەققىياتىغا قاراتقان ھالدا بىرلەشمە خىزمەت پىلانىنى ئىجرا قىلىشى كېرەك. تەيۋەن بىلەن تېخىمۇ چوڭقۇر ۋە كەڭ كۆلەملىك مۇداپىئە ھەمكارلىقىنى مەشىقلەندۈرۈش ۋە مانېۋىر قىلىشنى ئۆز ئىچىگە ئېلىشى كېرەك. ياردەم بېرىش، ئىنسانپەرۋەرلىك، قۇتقۇزۇش ۋە ئاپەتتىن قۇتۇلدۇرۇشنى ئاساس قىلغان ھالدا ھەربىي پاراخوت ۋە كېمىلەر ئۆزئارا زىيارەت قىلىپ، مەسىلەن، تەيۋەندە ئامېرىكىنى ئۆزئارا زىيارەت قىلىپ، بىرلەشمە ئۇرۇش قىلىش تەجرىبىسىگە ئىگە ئوفىتسېرلار داۋاملىق پىكىر ئالماشتۇرۇشنى يولغا قويۇش كېرەك. بىر يۇلتۇزلۇق گېنېراللار ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرىگە ۋەكىل بولۇپ، بىخەتەر ھەمكارلىشىشنى نازارەت قىلىش ۋە ئەنئەنىۋى ئوفىتسېر ئەمەلدارلارنىڭ ۋەزىپىسىنى ئاتقۇرۇش كېرەك. تىل ۋە يېزىق ئىقتىدارىنى تەييارلىغان ئامېرىكا ئوفىتسېرلىرى تەيۋەننىڭ ئوتتۇرا دەرىجىلىك ۋە يۇقىرى دەرىجىلىك ھەربىي مەكتەپلىرىدە دەرسكە قاتنىشىشى كېرەك. ئالتىنچى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى يېڭى تەسەۋۋۇر ئوتتۇرىغا قويۇپ، تەيۋەن خەلقى ۋە ئامېرىكا خەلقى ئوتتۇرىسىدا ئالماشتۇرۇشنىڭ قېتىم سانىنى كۆپەيتىش، بولۇپمۇ مائارىپ ۋە مەدەنىيەت جەھەتتە. ئامېرىكا پايدا ئالمايدىغان بىر تەشكىلات، ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتى مەملىكەتلىك كومىتېتى قۇرۇپ، ئىككى مەملىكەت خەلقلىرىنى ئالماشتۇرۇش ئېلىپ بېرىشقا رىغبەتلەندۈرۈش كېرەك. يەتتىنچى، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى تەمىنلەش بىخەتەرلىكى بىلەن دۆلەت مۇداپىئە سانائىتى ھەمكارلىقى ئىجرا قىلىدىغان ئامېرىكا تەيۋەن قوش تەرەپلىك خىزمەت گۇرۇپپىسى قۇرۇپ، زامانغا لايىق يېتەكچىلىك قىلىدىغان ئەڭ ئىلغار پەن تېخنىكىنى ئامېرىكا تەيۋەن ئورتاق بەھرىلىنىدىغان قىممەت ۋە مەنپەئەتكە ئىشلىتىشنى ئىلگىرى سۈرۈش كېرەك. بۇ دوكلات شۇنى ئاشكارىلىدىكى، پىرېزىدېنت ترامپنىڭ دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيىسى ئامېرىكا تەيۋەن ھەمكارلىشىشىنى ئەڭ ياخشى پۇرسەت بىلەن تەمىنلىدى. بۇ ئىش ئۆتكەن 20 يىل ئىچىدە ئاز كۆرۈلگەن بىر ئىش ئىدى. بىراق، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ۋاشىنگتوندا سىياسەت مۇقىم بولمايۋاتقان بىر پەيتتە، ئامېرىكا بىلەن تەيۋەننىڭ مۇناسىۋىتىنى ئاجىزلاشتۇردى. بۇ مۇخبىرنىڭ قوشۇپ قويغان پىكرى. ئەمىر تەج ھەمدە سابىق پىرېزىدېنت ئوباما دەۋرىدىكى ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى كورت كامپېل ھەمدە دۆلەت بىخەتەرلىكى ئاسىيا تىنچ ئوكيان رايونى ئىشلىرى بويىچە نوپۇزلۇق مۇدىر ئىۋان مەدرەس 2016-يىلى تەيۋەننى زىيارەت قىلىپ، پىرېزىدېنت بولۇپ سايلانغان سەي يىڭۋېن بىلەن كۆرۈشكەن ئىدى. جۇڭگو قاتتىق نارازى بولدى. يەنە بىر خەۋەر. ئامېرىكىدىن ئومۇميۈزلۈك دىپلوماتىك ئۆچ ئالماقچى بولدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 16-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. خەلق تورى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئاقساراينىڭ خەۋەرلىرىدە مۇنداق كۆرسىتىلدى: پىرېزىدېنت ترامپ تەيۋەن سەيلە ساياھەت قانۇن لايىھەسىگە ئىمزا قويدى. ئامېرىكا ۋاشىنگتون ۋاقتى 16-كۈنى ئەتىگەندىن باشلاپ بۇ قانۇن كۈچكە ئىگە بولىدۇ. 1979-يىلى ئامېرىكا تەيۋەن دىپلوماتىك مۇناسىۋەتنى ئۈزگەندىن بېرى، جۈملىدىن پىرېزىدېنتنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا ھەر قايسى مىنىستىرلىكلەرنىڭ مىنىستىرلىرى ھازىرغىچە ۋاشىنگتوننى ئاشكارا زىيارەت قىلالمىدى. ئامېرىكا قوشما شتاتلىرىمۇ تەيۋەنگە ئەمەلدار ئەۋەتەلمىدى. سەزگۈر دۆلەت مۇداپىئە ھەربىي ئەمەلدارلىرى تەيۋەننى زىيارەت قىلىشتىن ئۆزىنى دالدىغا ئېلىپ، پەقەت سودا مائارىپقا ئائىت ئۆزئارا ئالماشتۇرۇشنىلا ئاساس قىلدى. ئەمدى تەيۋەن سەيلە ساياھەت قانۇنى يولغا چىقتى. قاتلام-قاتلام رەھبەرلەرنىڭ ئۆزئارا زىيارەت قىلىش چەكلىمىلىرى بۆسۈپ تاشلاندى. جۇڭگونىڭ باياناتچىسى لۇ كاڭ 16-كۈنى تەيۋەن سەيلە ساياھەت قانۇنىنىڭ ماقۇللىنىشىغا قارىتا جاۋاب قايتۇرۇپ، مۇنداق كۆرسەتتى: بۇ قانۇن لايىھە بىر جۇڭگو سىياسىتىگە ۋە ئۈچ پارچە ھۆججەتلىك ئاخباراتقا خىلاپ. جۇڭگو تەرەپ نارازى بولدى ۋە قەتئىي قارشى تۇرىدۇ ۋە ئامېرىكا تەرەپ بىلەن بۇ ئىش توغرىسىدا ئالاقىلىشىدۇ. جۇڭگونىڭ ئامېرىكىدىن دىپلوماتىك ئۆچ ئېلىشى ئومۇميۈزلۈك باشلىنىدۇ. جۇڭگو يەر شارى ۋاقىت گېزىتى ئوبزور ئېلان قىلىپ، مۇنداق ھۇجۇم قىلدى: تەيۋەن سەيلە ساياھەت قانۇنى ئەمەلىيەتتە تەيۋەننى تارىمار قىلىش قانۇنىدۇر. جۇڭگو چوقۇم ھەرىكەت قوللىنىدۇ. يۇقىرى قاتلامدا ئۆزئارا زىيارەت قىلىشنى يولغا قويغانلىقى ئۈچۈن ئامېرىكا چوقۇم بەدەل تۆلەيدۇ. تەيۋەن ۋەزىيىتى مۇنىڭدىن كېيىن يېڭى بىر باسقۇچقا كىرىپ كېلىدۇ.